شركة مايجو يعني تعمل في نمط البي تو بي يعني مع الأخصائيين اللي هم الوكالات السياحية، ويعني نقدموا خدمات كثيرة. عندنا حوالي 500 ألف فندق متوفر في الموقع الإلكتروني. نقدموا أسعار تنافسية لأنه عندنا الكونترات تاعنا يعني الكونترات ديريكت اترافير لو موند، يعني في تركيا، في تونس، في مصر، في المغرب، في عمان، في افريقيا، يعني في اسيا كذلك. وهذا ما يمنح للوكالات السياحيه يعني ان غران شوا، يعني خيار كثير فيما يخص الخدمات اللي نقدموها. Donc pour l'instant on fait une prise en charge totale, on fait donc des voyages touristiques, on fait même l'accompagnement donc de certains hommes d'affaires algériens qui veulent éventuellement développer donc des business avec la Russie. Patagonia, comme toutes les agences, on a les destinations à l'étranger bien sûr, telles que la Turquie, Malaisie, donc Sharm el-Sheikh, tout ce qui est standard. On fait aussi des destinations un peu spéciales, telles que le Mexique, le Vietnam, bientôt Zanzibar, c'est la destination la plus demandée. Sinon, le جديد Patagonia, on a le nouveau. On a un département spécial pour les événements, events, et pour les établissements scolaires. قدموا الفيزا، نقل من المطار إلى الفندق ومن الفندق إلى المطار، حجوزات فنادق، بالإضافة إلى دليل سياحي يكون مع المجموعة حتى تاريخ المغادرة، وبالإضافة إلى رحلات سياحية ممكن تكون رحلة حتى ل5 رحلات. لي برودوي اللي نخدموها دي فواياج اورغانيزي، حج، العمرة، لي فواياج دافير، اورغانيزي ديفينمون، لابي تري بوكو بليس، بصح التخصص تاع نوبة الأصلي يعني العمرة والحج. On a plusieurs étapes entre Alger et Tamanrasset et à chaque fois on s'arrête dans des villes où on visite effectivement tout ce qui est sites archéologiques, touristiques, l'artisanat et la culture de la ville. Mais le site le plus important dans notre trajet entre Alger et Tamanrasset, c'est la Sekrem. Donc c'est connu, c'est un site qui est à plus de 2900 mètres d'altitude et qui est connu pour les plus beaux levers et couchers du soleil au monde. Les services يعني كل منتوج نقترحوه احنا للزبائن عنده خدمات مميزة. كاين وين تكون بالنسبه للمجموعات خدمات نقترحوها احنا مباشره للزبون، وكاين وين تكون طلبات على كما نقولوا احنا على كارت، يعني حسب الطلبيه تاع الزبون، حسب الفندق، حسب مده الاقامه، حسب التذاكر، حسب درجه التذكره اللي يركب فيها، حسب نوعيه الاطعام اللي راح يستهلكها في الفندق، يعني حسب طلبيه تاع الشخص اللي يحب يسافر الوجهه اللي يختارها. شكرا لقناه شمس تي في اللي اتاحت لي هذه الفرصه لكي اوضح قليلا على ما تقدمه وكاله سياحيه للسائح الاجنبي والسائح الوطني يعني الداخلي. أما الأجنبي احنا لما نروج بالنسبة للسياحة، خاطر عندنا زوج أنواع نتاع، دائما أنا نقول لهم عندنا زوج أنواع نتاع السياحة، عندنا دو سور ديزير فيمينا وديزير ماسكيلان. الديزير الفيمينا هي لي طاسيلي ولي دين دي صابل ولي بلاطو، أما ماسكيلان هي الجبال القساوة والأسكريم والأتاكور. هذا هو الشيء اللي لما في الصيف كي نروحوا نبيعوا البرودوي. السائح الاجنبي يختار دائما وجهه الطاسيلي، وللاسف الشديد هذه الوجهه حاليا مغلوقه، ولكن بالنسبه للشيء المفتوح عندنا لي 3 سيركوي اللي راهم مفتوحين، راهم يمشيوا وعليهم الطلب بكثافه من ناحيه السواح الاجانب. Les Algériens choisissent toujours Saint-Pétersbourg et Moscou. Il y a aussi une troisième ville qui est extrêmement belle et donc c'est une ville pratiquement à 100% musulmane, c'est Kazan. الرحلات الموجهة عادة على حسب طلبية تاع الزبائن اللي هي تركيا، شرم الشيخ، تونس، المغرب، يعني الرحلات المعروفة عند الجزائريين. رحلات احنا نحوسوا راحة أرخص مكان وأعلى مكان، يعني فما بالصعب باش تربط، لازم يكون مثلا نعطيك مثال فندق 5 نجوم بأحسن سعر. تعاملوا بزاف مع مصر، خدموا شرم الشيخ، غردقة، القاهرة، يعني تكون يوم واحد يوم في القاهرة ما فيش شيء،
ولكن إضافة في تسلية في بحر في أشياء كثيرة وبأرخص ثمن. السائح الأجنبي يختار دائما وجهة التصيلي، وللأسف الشديد هذه الوجهة حاليا مغلوقة، ولكن بالنسبة للشيء المفتوح عندنا لي 3 سيركوي اللي راهم مفتوحين راهم يمشيو وعليهم الطلب بكثافة من ناحية السواح الأجانب. Alors concernant les prix, malheureusement c'est vrai qu'on a ce petit problème en Algérie parce que c'est un peu compliqué, on va dire, d'avoir des prix avantageux par rapport à ce qui est affiché au niveau du desk, au niveau de l'hôtel. Mais c'est vrai qu'on arrive quand même à avoir certains contrats où nous avons des tarifs très avantageux. Mais voilà, mais ça reste vraiment le point le plus compliqué au niveau des hôtels. عندنا وجهات كثيرة نقترحها سواء داخل الوطن من الجنوب الكبير والجزائر الوسطى والمناطق الشمالية سيرتو للزبائن تاعنا راهم في الجنوب في الفترة تاع الصيف، وعندنا نخدموا الجنوب والوسط بالنسبة للفترة نتاع الموسم الصحراوي. بالنسبة لنشاط الوكالة احنا يعني نقدر تقول بنشاط المجموعة عندها في النشاط المعتاد تاعها تنظيم رحلات داخل الوطن وخارج الوطن، وإضافة إلى هذا عندنا المنتوج اللي تعاملوا كل الوكالات اللي هي من تذاكر وتأشيرات وغيرها. الوجهات اللي يطلبها السائح الأجنبي يطلب التصيلي بكثرة، ويطلب وجهة الآيسكريم، وخاصة لي زاسوسياسيون ريليجيوز وهي الجمعيات الدينية اللي تطلب باش تجي للمحج نتاعهم على خطى شارل دي فوكو. En termes de tarification, donc on reste assez compétitif, alhamdoulilah. Concernant si on compare avec les autres destinations, on tourne donc c'est toujours des voyages qui ne coûtent pas au-delà de 250 000 dinars par personne éventuellement pour une dizaine de jours entre Moscou, Saint-Pétersbourg. Les visites bien sûr donc des sites les plus importants sur Saint-Pétersbourg et sur Moscou. Les transferts bien sûr sont pris en charge avec des guides francophones sur place durant tout le séjour. بالنسبة للأسعار يعني الأسعار بحيث ما هو موقع إلكتروني بيوفر حوالي 500 ألف فندق، يعني الأسعار يعني تناسب كل يعني الناس، يعني من اللي عنده متناول الجميع، من اللي عنده يعني مدخول بسيط إلى اللي عنده مدخول جد مرتفع. يعني هذا هو يعني في استراتيجية الشركة أنه تمنح يعني الخدمة لكل الزبائن من يعني من الأسفل إلى الأعلى. عندنا دي بون تاريف باغ اكزومبل جو دون ان اكزومبل une chambre double à Istanbul نحسبوها 109 000 avec le billet d'avion tout ce qui الاخر les visites guidées وكلش. احنا on essaye عندنا une politique de faire beaucoup de groupes avec un minimum de الاخر تاع le tarif. اسعار في 4 و5 فنادق بس اللي اسعارها مناسبه للجزائر. يتراوح سعر الرحله كامل الرحله بكامل التكاليف تقريبا 12 مليون سنتيم إلى 10 مليون سنتيم 12 مليون سنتيم على حسب توقيت الرحله. الاسعار احنا نسعاو باش نكونوا اسعار مناسبه وينجم يعني يروح الفقير والغني باش يسافر معنا ان شاء الله. الاسعار طبعا في متناول الجميع، الاسعار طبعا في متناول الجميع، يعني تقريب يعني حتى في الدول المجاورة بالنسبة للمغرب وتونس الأسعار نتاعنا مناسبة، لأننا أرانا بنفس الأسعار اللي كنا بهم يعني في 10 سنوات رانا نمشوا عليهم حتى لدرك. On est une centrale de réservation en ligne. Nous proposons plusieurs services, à la fois les packages, l'assurance voyage, les vols au départ d'Algérie, que ce soit national ou international. On a aussi une variété d'hôtels avec qui on est conventionné pour proposer tout ça. بالنسبة للأسعار احنا مقترحين مجموعة من المسالك، يعني عندنا برامج تاع ويكاند تاع دون ويتي 3 جور، كاين برامج تاع 3 ايام، كاين برامج تاع 4 ايام، وكاين برامج تاع اسبوع. حسب كاين اللي حسب الطلب، وكاين اللي مقترحين هنايا حسب الرغبة تاع الزبون يعني.